بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أفوض أمري إلى الله، إن الله بصير بالعباد. اللهم صل على محمد وآل محمد صلوات. قبولیت حاجات واسطے صلوات. اللهم سادات مومنین محلہ جعفر آباد، انہاں دے تمام مجالس دی قبولیت واسطے اور مرحومین دی مغفرت واسطے صلوات. ہر روز یاد آنی کر رہے نہ کروے دا راسا جڑے تھوڑے تو جدا ہو گئے، ڈیر سارے تھوڑی دعائیں دے مستحق کر، جیندے واسطے کرو نہ کرو تھوڑی مرضی، مویا واسطے ضرور کیتی کرو جو اپنے گھر سوالی بن کے آدھے اپنے ہی لوائے کی نوہ دن، کاش کوئی ساڑے واسطے اچھا عمل کر کے ساڑی روح نو ثواب عطا کرے. ہاں روایات دی روشنی اچ بہترین عبادت ہے عزاداری مظلوم کربلا، لہذا کلے شامل نہ ہو، اپنے مرحومین نو بھی شامل یاد رکھو، انہاں دی روح دے سکون واسطے صلوات پڑھ لو. اللہم جتنا بھی عزاداران مظلوم کربلا مصروف عبادات ہیں، انہاں دے تحفظ واسطے، اتحاد واسطے، ملک پاکستان دی سلامتی واسطے صلوات. اللہم صلی اللہ. حادی برحق حجت خدا جانشین مصطفیٰ وارث کربلا فرزند زہرا حضرت ولی حسن علیہ السلام دے ظہور دی تعجیل واسطے سارے خشوع و خضوع نال صلوات پڑھو. ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هو أقرب إلي من حبل الوريد. اللهم نور قلوبنا بدلا آل محمد. السلام والسلام على سيد
وما ارسلناك الا رحمتا للعالمين. وعلى الطيبين الطاهرين المعصومين المنتسبين المنتخبين المظلومين. الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. ثم الصلاه والسلام على وصيه ووزيره ومشيره. وابن امه وخليفته ووارث علمه علم الاولين والاخرين. امیر المؤمنین امام المتقین. الذي هو فاتح الارض والخیبر والبدر بیر العلم والهدى. امام الرسل خائل والمغرب ابو الحسن والحسن. الذي ضربته يوم الخندق افضل من عبادت سکل. اب سفیر و سفر قاسم توبا و سکر الانزا البتین و الاشرف المکین. الذی کیلا فی شانی اظہار علی دی عزت تے شان دا قصیدہ ہوئے. میں آتا جیڑی بھی زبان دا بندہ سنن والا ہوئے ولائے علی دی خوشبو نال ہاں ٹھڑ رہے ہوتے ہیں. خیبر دے میدان کا بڑھتا یا لیمال محمد یا ناشر النبی یا لافع اللہ یا قوة یا فارق الکتاب یا قاتل الغمی یا قاهر الغمی
زندگیاں نے سلامت رہو نے آباد رہو بچیاں دی زندگیاں نے دیاں دی عزت پردے دی حفاظت ہو ہر شریف دی ناموس مالک محفوظ رکھے سادات و مومنین مالا جعفر آباد انہاں دا یہ تمام مجالس قبول فرمائے رزق دی برکت فرمائے گزشتگان دی مغفرت فرمائے بے نیاز اللہ جڑے ٹورا ہے مرد و مستورات تو لفظاں دا محتاج نے ہر مرد مزدور دی دلی دعا قبول فرمائے مالک ایک بیٹی بیمار ہے اس نے شفا یابی عطا فرما اللہ مالک انہاں دے بچے نو صحت عطا فرمائے ایک مومنہ نو اکھاں دی تکلیف ہے مالک اس نو روشنی عطا فرمائے محمد شکیل صاحب مریض ہے مالک صحت دے وے حاجی شیر زمان مالک انہاں دی مغفرت کرے دعائیں منگانا لے ڈھیر سارے یہ تو ڈاؤ سنے جان ہے لیکن میں بھی عاجزی کردا میرا اللہ اے پاک حسین دے وسیلے نال ملن آئے واحد امام ہے جن دے کول معصوم بھی منگن آئے فرشتے غیر معصوم بھی منگن آئے ہور جیسے نہ حسین فطرس نو خالی ولایا نہ ہور نو خالی ولایا میرا اللہ اے تیرے حسین دے اپنے عزادار ہیں محب ہیں سارا کچھ چھوڑ کے تیرے حسین دی مجلس دے آئے بیٹھے تیری ذات لفظاں دی محتاج ہے کوئی نہ ہر مومن مرد مزدور دے دلی ارادے تو جاندا ہے سب دیاں دلی دعائیں قبول فرما امام ولی اصغر علیہ السلام نے ظہور استعجیل فرما قبولیت دعا واسطے اپنی اور مومنین دی سارے مل کے صلوات پڑھ لو اللہم صلی علی محمد و آل کربلا ساڈا اساس ہے کربلا ساڈی دولت ہے کربلا او دولت نہیں جیڑی بینکاں جمع ہوندی جیڑی تجوریاں دے وچ محفوظ ہوندی اے او ایمان دی دولت ہے جس نو ہر مومن دے سینے دے وچ قیامت تک واسطے بقا حاصل ہے ساڈی نجات ہے کربلا ساڈی زندگی ہے کربلا اساں نہ ہوندے اگر کربلا نہ ہوندی ساڈیاں شکلاں حیواناں دیاں طرح ہونیاں کربلا نہ ہوندی ساڈے ایمان تاغدار ہوندے کربلا نہ ہوندی ساڈے ایمان دے وچ کفر تے منافقت دی ملاوٹ ہویا کربلا نہ ہوندی کربلا نہ کھیڑا کیتے حق سچ کا نکھیڑا کربلا وضاحت کیتی کربلا تشریح کیتی جملہ لیمن لگا جیڑی گل لوگاں قرآن دی نہیں مننی نبی دی نہیں مننی وہ کربلا منوائی ہے جو منو دلیل اگر کرے سورہ منافقون آئی لوگ ڈردے ہیں منافقہ دا نام نام چیندے وہ بھائیو پیسے والے رگڑ چھڑے سنے وہ بڑے طاقتور نے نہ نہ چاہے ہولی جہاں مسئلے کا شکار ہو جاؤ پھر پاک پیغمبر خدا اور آسانی پیدا کر دیتی اور نسائے لوگوں منافقہ تو بچے آئے یا رسول اللہ اے کون ہوں دن فرمائے دن اندروں کافر تے بارو شکلاں مسلمان آلیاں یا رسول اللہ انہاں دی پہچان ہے جو نماز نہیں پڑھ دے فرمائے دن پڑھ دے روزے رکھ دیں آج تے بھج بھج کے بہن دیں زکاتاں بھی نہیں دیں تے بات اللہ دا نبی پتہ کی میں لگ سی جو اندروں کافر ہیں باروں مسلمان ہیں انہ دی منافقت ظاہر کی میں ہوئے منافقت اللہ نقاب انہ دے چہرے تو کی میں لاسی نبی فرمایا سوکت یا فارمولا نینا قیامت تک ازما لبے آئے جیڑا علی نال محبت رکھیں دے او مومن ہے جیڑا دشمن علی یہ ہو منافق ہے نعرہ تکبیر
بولیا سارے سارے بولیا رسالہ لوگ پھر بھی مصلحت کا شکار ہو جاتے ہیں. کربلا نہ کھیڑا کیتے ونڈ پا چھوڑی, ڈیر طبقے ہی کوئی نہیں, فقط دو طبقے, ڈیر تقسیم ہی کوئی نہیں, ایکو تقسیم ہے, ایک پلڑا یزید والا, دوجا پلڑا حسین والا. فیصلہ کربلا کھڑ کے آ گئے, او مسلحت پسند مسلمان آ کربلا فیصلہ کرے دی پئی ہے, جڑے یزید نال ہیں علی دے دشمن ہیں تے منافق ہیں, جڑے حسین نال ہیں علی دے جانصار ہیں تے خالص قوم ہیں. قیامت تک فارمولا بنائے تحفظ ولایت علی کیتے تے کربلا. اس تے دو جملے سن لگے تحفظ ولایت علی کیتے تے کربلا, ولایت علی دا تحفظ کرن والی ہے کربلا. ولایت علی ایک موٹی ہے, دولت ہے, او دولت نہیں پھر آتا جیڑی زمانے دے وچ بندیاں کول آؤندی ہے کرنسی تے سونے دی شکل وچ, اے او دولت ہے جڑی ایمان دے نال مشروط ہے. ولایت علی دنیا چ عزت دا سبب, آخرت چ نجات دا سبب ہے. اس دا تحفظ کربلا کیتا سوال. دولت مند بندہ ہوئے تے چور ڈکیتی دا خطرہ ہوندا ہے, ہوندا ہی کوئی چور پوندے ڈاکو پوندے تے مالدار بندہ اگر بھولا بھالا ہوئے تو لوگ فریب دے کے ٹھگ بال ٹھگی کر لیں دے. کائنات دیا دولتا سونے چاندیا ہک پاسے, کلی ولائے علی ہک پاسے. نہیں میں پچھلی گل کر کے آؤں, میں سمجھا تھی گلا سنتے رہ اس واسطے میں واقعات بیان نہ کرتا, نتیجے دیکھ کے تھوڑے ٹائم زیادہ لفظ جناب کو ہدیہ کرے نا. معصوم علیہ السلام کو ایک بندہ آ گیا, مولا غریب ہاں, مولا فرمائے کتنا ہاتھ ہے, مولا کچھ بھی نہیں. امام فرمائے دے میں تو بڑا تو دولت مند لگ دے. آدھے مولا کھ بھی نہیں, روٹی نہیں, ٹکر نہیں, آٹا نہیں, ڈو کوئی نہیں, کڑک کوئی شے کوئی نہیں. مولا آدھے غربت کا اظہار نہ کر, میں تو دولت مند لگ دے. آدھے حضور میری گل چنا اپنی بارگاہ پہنچ نہیں رہی. امام فرمائے دے نچا میں تیری دولت کا اظہار پوچھنا, کیا تو ساری چت علی نال ولایت رکھتا ہی ہے کوئی نہ. امام فرمائے دا ہزار دینار دینا علی دی ولا چھوڑ لے, آدھے گھاٹے دا سمجھ ہے, لاکھ دینار لے لے چھوڑ دے, آدھے مولا نقصان ہے. دا لاکھ دینار دیوا چھوڑ دے سے آج کر کیا دا امام وقتی وے میں آج سی نال آج کرے نا, دا لکھ نہیں دا کروڑ نہیں. اگر میں حکومت دی مل منجے بدلے چھ لوگ آکھن علی دی محبت چھوڑ, میں حکومت رو ٹھوکر مرے سا, علی دی ملا میں چھوڑے سا. اولاد دس بھائی تو ہن غریب ہے, ہو سکے جی بڑا امیر ہے, تو امیر ہے ولایت علی دے نال, ڈاکو چور تیرے پیچھے, غافل نہ ہوئی. اس موتی کی قیمت تھوڑے کو مثال بنی ہوئی ہے نا, جوہری جانتا ہے ہیرے کی قیمت. ولایت علی دا ہیرا تیرے کول ہے, کیا ہر بندہ جوہری ہے؟ واہ کیا بات ہے, اور ٹھر گئے. ہر بندہ جوہری نہیں لیکن ہیرا ہر بندے کول ہے.
ਜਿਹੜਾ ਚੋਰੀ ਨਹੀਂ ਉਸਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਹੈ ਹੀਰਾ ਸੰਭਾਲਣਾ ਕਿਵੇਂ ਰੱਖਣਾ ਕਿਵੇਂ ਕਿਹੜਾ ਕੈਮੀਕਲ ਇਸ ਤੋਂ ਦੂਰ ਰੱਖਣਾ ਹੈ ਕਿਸ ਮਾਹੌਲ ਚ ਰੱਖਣਾ ਹੈ ਗਰਮੀ ਚ ਰੱਖਣਾ ਹੈ ਦੁੱਖ ਚ ਰੱਖਣਾ ਹੈ ਸਰੇਜੇ ਚ ਰੱਖਣਾ ਹੈ ਡੱਬੀ ਚ ਬੰਦ ਕਰਕੇ ਰੱਖਣਾ ਹੈ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਤੇ ਜ਼ੋਰ ਹੀ ਲਾਉਂਦਾ ਹੈ ਭਾਈ ਵਿਲਾਏ ਅਲੀ ਤਾਂ ਮੋਤੀ ਅਗਰ ਤੂੰ ਚੋਰੀ ਨਹੀਂ ਕੰਮ ਅਸ ਕੰਮ ਕਿਸੇ ਚੋਰੀ ਨਾਲ ਮਸ਼ਵਰਾ ਤਾਂ ਕਰ ਲਿਆ ਕਰ ਮੋਤੀ ਸੰਭਾਲਣਾ ਕਿਵੇਂ ਅਫਸੋਸ ਆਦਾ ਪਿਆਰੇ ਜੀ ਬੋਲਦਾ ਅਫਸੋਸ ਇਹ ਜੋ ਚੋਰ ਤੇ ਡਾਕੂ ਚੋਰੀ ਬਣੇ ਬੈਠੇ ਭੋਲੇ ਭਾਲੇ ਅਲੀ ਵਾਲੇ ਉਹਨਾਂ ਚੋਰਾਂ ਤੇ ਡਕੈਤਾਂ ਜਿਹੜੇ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਤੇ ਡਕੈਤੀ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੈ ਹਿਫਾਜ਼ਤ ਦੇ ਤਰੀਕੇ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਪੁੱਛਦੇ ਪਹਿਚਾਣ ਕਰ ਏਡਾ ਵੱਡਾ ਮੋਤੀ ਅੱਲਾ ਜੋ ਅਤਾ ਕੀਤਾ ਹੈ ਇਹ ਵਿਲਾਇ ਅਲੀ ਨਾ ਸਮਝ ਜੰਨਤ ਸਮਝ ਮੈਂ ਤਾਂ ਸ਼ਾਨ ਜਾਂ ਤਰਜਮਾ ਕਰੇਂਦਾ ਉਹਨਾਂ ਦਾ ਵਿਲਾਇ ਅਲੀ ਦੀ ਤਫਸੀਰ ਵੱਡੀ ਸਾਰੀ ਹੈ ਢੇਰ ਸਾਰੀ ਹੈ ਇਸ ਦੀ ਵੀ ਮੁਖਤਸਰ ਤਸ਼ਰੀਹ ਕਰੇਂਦਾ ਤੇ ਕਰੇ ਸਾਂ ਜ਼ਰੂਰ ਅਗਰ ਇਸ ਦਾ ਸਾਦਾ ਤਰਜਮਾ ਕਰਾਵਣੇ ਤਾਂ ਵਿਲਾਇ ਅਲੀ ਨਾ ਸਮਝ ਜੰਨਤ ਸਮਝ ਜੰਨਤ ਕਨਫਰਮ ਚਾਸ ਤੇ ਵੀ ਨਹੀਂ ਕਨਫਰਮ ਓਕੇ ਜੀ ਜੰਨਤ ਓਕੇ ਰਿਪੋਰਟ ਆ ਜਾ ਜੰਨਤ ਇਹ ਮੈਂ ਕਨਫਰਮ ਨਹੀਂ ਕੀਤੀ ਮੇਰੀ ਕੀ ਮਦਾਲ ਹੈ ਇਹ ਹੋਰ ਬੰਦੇ ਜਿਹੜੇ ਜੰਨਤ ਦੀਆਂ ਰਸੀਦ ਬੁੱਕਾਂ ਲੈ ਕੇ ਟੁਰੇ ਬੰਦੇ ਨੂੰ ਸ਼ਰਮ ਆਉਂਦੀ ਹੈ ਬਾਜ਼ ਔਕਾਤ ਆਪਣੇ ਮਕਤਬ ਦੇ ਅਫਰਾਦ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਬਲਾ ਨੂੰ ਮਸਖ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਜ਼ਹਿਨ ਵਿੱਚੋਂ ਕਰਬਲਾ ਦੀ ਅਸਲ ਤਫਸੀਰ ਅਸਲ ਤਸਵੀਰ ਜਿਹੜੀ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਖੌਫ ਦਾ ਸਬਬ ਹੈ ਉਹ ਮਿਟਾਈ ਜਾ ਰਹੀ ਹੈ ਕਿਉਂ ਮੈਂ ਸਵਾਲ ਕਰਦਾ ਮੇਰਾ ਦਰਦ ਦਿਲ ਹੈ ਮੈਂ ਸਹੀਆ ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਕਰਦਾ ਪਿਆ ਅਗਰ ਮੇਰਾ ਤਲਾ ਕਿਸੇ ਹੋਰ ਮਹਿਕਮੇ ਨਾਲ ਹੁੰਦਾ ਨਾ ਤੇ ਜਿਹਨਾਂ ਦਾ ਮਕਸਦ ਸਿਰਫ ਦੁਨੀਆ ਕਮਾਉਣਾ ਦੀ ਜਿਹਦੇ ਮਰਜ਼ੀ ਲੱਗਾ ਮੰਦੇ ਤੇ ਬਾਅਦ ਸ਼ਾਇਦ ਮੈਂ ਇਹ ਸਵਾਲ ਨਾ ਕਰਾਂ ਅਗਰ ਇਮਾਮ ਸਮਾਨਾ ਤੇਰੇ ਕੋਲ ਆ ਕੇ ਪੁੱਛ ਲਵੇ ਜੋ ਮੇਰੀ ਕਰਬਲਾ ਬਿਆਨ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤੁਸੀਂ ਚੋਰਾਂ ਤੇ ਡਕੈਤਾਂ ਦਾ ਇੰਤਖਾਬ ਕੀਤਾ ਹੋਇਆ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਹੁਸੈਨ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਪੂਰੇ ਕਿਰਦਾਰ ਦੇ ਵਿੱਚ ਜਾਂ ਉਮਰ ਸਾਹਿਬ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਜਾਂ ਸ਼ਿਮਰ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਰਾਤਾਂ ਕੰਜਰਾਂ ਦੇ ਕੋਠਿਆਂ ਤੇ ਗੁਜ਼ਰਦੀਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਨ ਅਯਾਸ਼ੀਏ ਗੁਜ਼ਰਦੇ ਸ਼ਾਮ ਨੂੰ ਮਿੰਬਰ ਹੁਸੈਨ ਤੇ ਆ ਕੇ ਕਰਬਲਾ ਦੇ ਠੇਕੇਦਾਰ ਵਿਲਾਇਤ ਤੇ ਅਲੀ ਤੇ ਉਹ ਬਹੁਤ ਬੜੇ ਮੁਹਾਫਿਜ਼ ਬਣ ਜਾਂਦੇ ਅਫਸੋਸ ਤੂੰ ਕਰਬਲਾ ਨੂੰ ਸਮਝਿਆ ਹੀ ਨਹੀਂ ਕਿਆ ਤਾਰੀਖ ਖਤਮ ਹੋ ਗਈ ਕਿਤਾਬਾਂ ਚੱਲ ਗਈਆਂ ਮਕਤਲ ਦੀਆਂ ਉਲਮਾ ਅੰਧੇ ਹੋ ਗਏ ਜਿਨ੍ਹਾਂ ਕਰਬਲਾ ਲਿਖੀ ਹੈ ਮੈਂ ਪਰਸੋਂ ਅੱਜ ਖਬਰ ਮਿਲੀ ਇੱਕ ਆਮਾ ਕਿਸਮ ਦਾ ਜਵਾਨ ਬੜਾ ਚਾਹੇਵਾ ਲੋਕਾਂ ਸਨ ਜੋ ਕਰਬਲਾ 24 ਲੱਖ ਫੌਜੀਆਂ ਤੇ 22 ਲੱਖ ਕੱਲੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਮਾਰਨ ਹਯਾ ਕਰ ਕਰਬਲਾ ਦੀਆਂ ਤਸਵੀਰਾਂ ਕਿਉਂ ਮਿਟਾ ਰਹੇ ਹੋ ਕਰਬਲਾ ਦੇ ਹਕਾਇਕ ਅਗਰ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈ ਸਲਾਮ ਉੱਠੇ ਵੀ ਹੈ ਤੋ ਵੀ ਰਜ਼ਾਏ ਖੁਦਾ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਅਗਰ ਬੈਠੇ ਰਜ਼ਾਏ ਖੁਦਾ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਜਿੰਨੇ ਕਦਮ ਹੁਸੈਨ ਚਾਹੁੰਦੇ ਹਰ ਕਦਮ ਵਿੱਚ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਹੈ ਤੇਰੇ ਤਸੱਵਰ ਦਾ ਨਾ ਕਰਬਲਾ ਨਹੀਂ ਕਿਸੇ ਨਾਵਲ ਦਾ ਨਾਂ ਕਰਬਲਾ ਨਹੀਂ ਅਫਸਾਨੇ ਜਾਂ ਗੜੀਆਂ ਜਾਂ ਕਹਾਣੀਆਂ ਦਾ ਨਾਂ ਕਰਬਲਾ ਨਹੀਂ ਕਰਬਲਾ ਤੇ ਉਹ ਹੈ ਆਦਮ ਤੋਂ ਲੈ ਕੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਤੱਕ ਕਿਸੇ ਨਬੀ ਦੇ ਜਿਗਰ ਸਾਫ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਤੇ ਕਰਬਲਾ ਬਾਬਾ ਕਰੇ ਅਯੂਬ ਪੈਗੰਬਰ ਤੋਂ ਵੇਖ ਲੈ ਵਾਕਿਆ ਦੀ ਮਿਸਾਲ ਨਾ ਦਿੰਦਾ ਮੈਂ ਜਨਾਬ ਅਯੂਬ ਤੇ ਆਂਦਰ ਇਮਤਿਹਾਨ ਆਂਦਰ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਦੇ ਰਹਿ ਗਏ ਬਿਮਾਰੀ ਆਈ ਹੈ ਭੁੱਖ ਆਈ ਤਰੇ ਆਈ ਮਾਲ ਲੁੱਟੀ ਗਿਆ ਡੰਗਰ ਮਰ ਗਏ ਫਾਕੇ ਨੌਬਤ ਏ ਔਲਾਦ ਪੁੱਤਰ ਸਾਰੇ ਹਰ ਸ਼ੈ ਲੱਗੀ ਗਈ ਆਖਰੀ ਵਾਰੀ ਜਿਹੜੀ ਦੂਸਰੀ ਬੀਵੀ ਛੋੜ ਗਈ ਇੱਕ ਬਚ ਗਈ ਯੂਸਫ ਦੀ ਪੋਤਰੀ ਉਹ ਆਦੀ ਅੱਲਾਹ ਦਾ ਨਬੀ ਹੁਣ ਹੁਕਮ ਫਰਮਾਇਆ ਜਾ ਆਪਣਾ ਹਿੱਸਾ ਖੁਮਸ ਵਸੂਲ ਕਰਕੇ ਆ ਜਿਹੜੇ ਬੀਬੀ ਗਈ ਆਈ ਤੇ ਉਸ ਸਵਾਲ ਕੀਤਾ ਆਪਣੇ ਹੱਕ ਦਾ ਤੇ ਹੱਕ ਦੇਵਣ ਵਾਲੇ ਆਖਿਆ ਬੀਬੀ ਤੇਰੇ ਕੋਲ ਕੀ ਦਲੀਲ ਹੈ ਤੂੰ ਨਬੀ ਜ਼ਾਦੀ ਹੈ ਥੋੜੀ ਜਿਹੀ ਸਰ ਤੋਂ ਚਾਦਰ ਹਟਾ
تڑپیے نبی دی بیوی نبی دی بیٹی ایوب نبی نو آ کے حال دسیا سجدے سر رکھ کے ایوب آتے بس میرا اللہ میرا امتحان ختم کام حسین تے حسین دی بہن کیتا ہے خیال کر متا کمزور سمجھے زمانے دے حسین نو جڑا غیب دے پردے چ بیٹھا ہے مولت تا ہو سکدی ہے معافی نہیں ہو سکدی غیب دے پردے چ بیٹھی ہوندی سر تے حسین دی پگ گئی اتنا ظلم نہ کر جو ساری نوجوان نسل سچے دی رہ بھنجے جو کربلا کیا ہے حقائق دا کربلا تحفظ اسلام دی جنگ ہے کربلا تعارف توحید دی جنگ ہے کربلا عطا مصطفیٰ دی جنگ ہے کربلا بقائے ولایت علی دی جنگ ہے ولایت علی نو بھی مسخ کیتا جا رہا ہے تاریخ کربلا نو بھی مسخ کیتا جا رہا ہے ولایت علی موتی ہے میں پہلے جملہ کے مدی تشریحات کی تھی ونجا وچنا روایت دا سہارا لئی ونجا تاکہ ذہن وچ کنفیوژن ختم ہو جائے میں اس کیتا کربلا جنت ولایت علی جنت ہے تھوڑی دیر پہلے میں کیا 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 کنفرم جنت شک و شبہ کوئی نہیں جنت ہے ایویں آ رہے مومن پاک امام صادق دی بارگاہ وچ کھڑے عرض کرے تے مولا میرا آقا رسول زادہ حجت خدا تہاڈی دعا رد نہیں ہوندی تہاڈے کول دعا منگا منایا ابن رسول آدم کیڑی دعا میں پہلے بھی عرض کر گیا اے مولا دعا منگو اللہ میں جنت بھیجے امام آدھر دعا تے منگا ہی نہ آدھے مولا تے کیڑی منگا ہوا امام آدھر دعا اے منگا اللہ تے جنت جو باہر نہ کٹے آدھے مولا میں کو پہلے جنت تے بیٹھا جو اللہ میں باہر کٹے سی سرکار فرمائے دے جنت تے تو بیٹھے جنت تے کھڑے جنت تے وچے آدھے مولا کیڑی جنت فرمائے دے ہوا ولایت جدی علی ابن ابی طالب ترجمہ نہیں سمجھ آیا کیویں امام فرمائیں دے جنت دا پوچھنا ہے تے میرے نال علی دی ولایت دا نام جنت ہے بسم اللہ ابو ذر پڑھ حبیب ابن مظاہر پڑھ زہیر تے چون پڑھ کیوں عقل تے تالا لگ گئے ہاں اج میرے غلط علام عرض کر دے ہاں کل بھی عرض کیتا ہی ہے یاد ہی نہیں نا کل بلا کیا کہ میرا اے عقیدہ او تو کون ہے تیری کیا حیثیت ہے تو عقیدہ بنا ہے یہ کل دا لفظ ہے عقیدہ اللہ بنے دے دسیا دا مصطفیٰ سمجھے دا امام ہے اج دا غلط علام کیا ہے بھائی انہاں منو سوچو نہیں او بھائی ڈنگرن جڑے سامنے بیٹھے انہیں اکل کوئی نہیں جنا سوچا پھر اگو ڈرایا میں نے بیچارے محبت اہل بیت جڑے میں آتا خدا بھی قسم ہے سلام ہے تو سلوگانو آل محمد دے نام تے تو ان ڈگیٹیاں ماریاں گئی ہیں تو اسی ہاس کے قبول کیتا ہے یہ صرف محبت اہل بیت من لو سوچو نہیں جڑا منے دے سلمان بڑھویں دے جڑا سچے دے شیطان بڑھویں دے لا دسو سنے ہوئے شعور کوئی نہ رکھ دے آفلا یا تفکر وہ فکر کیوں نہ کرے دے سوچے سے نہیں تو کی میں پتہ لگ سی شیخ کون ہے امام کون ہے نارے ڈھلے ہو گئے پتہ ہے میرے کئی بندے کی شوگر لو ہو گئی ہے
تالے لائے جا رہے ہیں. خیر ہے, طبیعت ٹھیک ہے نہیں؟ سوچو معیار مرتضیٰ کیا ہے تے معیار اپوزیشن کیا ہے. جڑے علی دی اپوزیشن وچ بیٹھے ہیں, نہ انہاں دے پیو دا پتا, نہ دادے دا پتا, نہ پچھلے نسل دا پتا, یعنی مجہول نسب لوگ جڑے علی دے مخالف بن کے آئے. سچے سے نہیں تو پتا کیویں لگ سی آ حق دا امام کون ہے تے ووٹا والا امام کون ہے. سوچو بھائی جان, حق کیا ہے, باطل کیا ہے, یزید کون ہے, حسین کون ہے. سوچو حقیقت کیا ہے, افسانہ کیا ہے. حق باطل کے درمیان فرق قائم کرن دا نام تحقیق ہے. آل محمد دا مذہب علم دا مذہب ہے. جناب سلمان کی گل آئی ہے, یہ پوری کیتی ہوئی ہے. یہ جڑا غلط علامہ کہہ رہے نا منن والا سلمان بن دے, سوچن والا انہوں الٹ کر دے. سوچن والا تے تحقیق کرن والا سلمان بنتا ہے. سلمان کوئی عام بندہ ہے؟ سلمان دے بارے تے جاندا ہی کوئی نہیں. یہ وہ بندہ ہی میں سوچن کی گل ذہن چ رہے جو سوچن والا سلمان بنتا ہے. سلمان کون آئی ایران دے راڑ والا شیراز گھر آ رہے. اے پہلے شرادیاں تے ساڈے بابے دادے بال وچ گئے. اے شروع دے شراز وچ رہندے آ, آپس پرست خاندان, پیو دادا بہنا بھرا رشتہ دار سارے صبح اٹھ دے سار اگ نو سجدے. سوچیندا اے ہر شے نو جلا دیندی ہے, تباہی تے بربادی دا سبب بن رہندی ہے. اللہ اے لائے کی عبادت کیویں ہو سکدی ہے؟ میں نہ ہوویں گا سلمان نے دا جو میں نہیں کروں. سلمان سوچو تو سلمان بنتا ہے نا. سوچے میں نہ منے گا, یہ اگ ہر شے جلا دینی ہے, خدا کی ہو سکتی ہے, میں نہیں منے گا. یہ گل کر کے سوچیا فکر کی گھر چھوڑ دیتا. بابل دے علاقے تھے گرجے دا پتہ لگے سی, اتنے کوئی حق پرست راہ دے گرجا عیسائیاں دا. اے کم از کم تمام واقعات دے وچ بھی 60-60, 65-65, 70-70 سال دا فرق ہے. ایک فورن نہیں بھی آج اتنے تے کل اٹھے تے پرسوں دی فلائٹ جڑی ہے وہ مدینے پہنچ گئی ہے نا. گھر رہے کم از کم 100 سال تو زیادہ دائیں بائیں دے عرصے گھر رہے چھوڑ دیتے نے. آتش پرستی شروع تو نہ کرے گا. جی لوگ تنگ کیتے رہو بھائی تو کیوں نہ آتش پرستی کرے گا, آدھے نہیں میرا دل نہیں منے گا, اے خدا نہیں ہو سکتی, معبود نہیں ہو سکتی, اپنا وطن چھوڑ دیتا نے حق دی تلاش. سوچے اس اے اک خدا نہیں. سوچن والا سلمان بن گئے. گردے چ پہنچے, توجہ گردے چ پہنچے. اگا پادری ملے اس وقت کوئی حق بیان کرے, اس کے بعد اولا شریف خدا ہے. اس زمانے کی عیسائیت بہتر آئی, اتنی نہیں بگڑی ہوئی جتنی اس زمانے چ بگڑی ہوئی ہے. اس زمانے صحیح بیان کیتے پادری آ کے, خدا جڑا زمین بڑا بنا لے, آسمان بڑا بنا لے, مشرق مغرب کا خالق او خدا, جس سبزیاں اگائی ہیں, جس سب رزق دے اسباب پیدا کیتے انسان دنیا تے بھیجے, او خدا ہے جڑا لائق عبادت ہے. سلمان سوچے ہے گل تے وزنی کیتی اس لہذا اس سے خدا کو سجدہ کریے. سوچن والا سلمان بن دے. اگر جڑیا پادری تے سوال روزانہ سوال وڈے وڈے سوال, او ساتھ بندے اس کہ بابا میں ایڈا وڈا عالم کوئی نہ. اگر زیادہ سوالوں کے جواب لینے نہیں تو ساڈا ہیڈ کوارٹر ہے روم دے وچ, اتنے لگا ہوا بڑا بڑا گرجا ہے تے بہت بڑا ساڈا پادری اتنے بند ہے. جتنے سوال کرے سی اتنے جواب دے سی بابل تو جناب صافا موڈے تے سلمان ٹور پہ. گل سمجھ آئی؟ نہ سواریاں نہ گھوڑے,
لوٹ کوئی شہ کوئی نہ خالی ہاتھ بدن دا لباس ٹرتا وہد مزدوری کرے دے روٹی کھا لے دے وقت ٹر پاؤں پھر مزدوری پھر روٹی سفر کرے دے پتنی کتنے سال بعد روم پہنچے بڑے پادری صاحب نے ملاقات ہوئی ہے سوال جواب روزانہ تحقیق عبادات مریم کون عیسیٰ کون آدم کون ابراہیم کون اسماعیل کون سلیمان پوچھدا اچانک جس ویلے سلیمان جناب عیسیٰ دی تعلیم وچ مصروف آ او پادری آدھے تو تے عیسیٰ تے عاشق ہو گئی ہے اگر آخری زمانے دے پیغمبر دی زیارت کر لیں دن ہر شے بھول جاندے کوڑی نو شفا دے لیند ہے مردے زندہ کر لیند ہے جڑے بیماراں دا ہسپتال بنیا بیٹھا ہے اللہ دے ایڈا وڈا نبی ہے تے پادری آدا پیا بھی تو محمد مصطفیٰ نو ویکھے تے عیسیٰ بھی بھول ونجے تے آدا چلو مصطفیٰ دی تلاش وچ نکلو توجہ ہے میرے پاس خدا گواہ نے میں ایڈی جلدی کرے دا پہ ایڈی جلدی کتاب والے بھی نہیں کی جتنی میں کرے دا پہ بشاد کر سلیمان تے میں پورا شرح پڑھ سکتا لیکن مختصرا یہ چار جملے جناب دے دا سوچن والا سلیمان سوچو اس میں عیسیٰ واقع چھوٹا ہے محمد مصطفیٰ بڑا نبی ہے پادری صاحب ہے محمد مصطفیٰ کتے راندے آسہ اسا کے جے راندے نہیں دنیا تے کوئی نہیں آئے آمنا کتے نے پتھرا دی سار زمین محلے وقوع دا پتہ کر کے زیر چایا بھی مکہ اچھا ٹھیک ہے اس دی حکومت کھجوراں دی سر زمین یسرف راتی پادری ستا صبح سلیمان ہے ٹر پہ روم تو یسرف دے پاسے پلے ککھ نہیں نہ روٹی نہ ٹکر نہ پیسے نہ مال نہ شرفیاں مزدوری کرے دا پیسے جمع کرے دا کھا پی کے کچھ سفر کر لیندا پتنے کتنے عرصے بعد یہ سر پہنچا ہے انتظار مصطفیٰ دے وچ جڑا سوچے او سلیمان بن جائے ایک یہودی کو لائے آدھے بابا روٹی ٹکر تے کپڑے دی لوڑا تے چھاپ دی لوڑا اسا کے ٹینشن کو نہیں میں دینا شرط ہے جو تو میری غلامی ہے چاہ جا مفت دا غلام سلیمان دا لگدا لیندا ہاں کوئی نہ اتے اسا کہ ٹھیک ہے وقت جو گزارنا ہے سونے دا انتظار جو کرنا ہے کالی کملی والے دی زیارت جو کرنی ہے اس دے عشق دے وچ یہودیاں دی غلامی قبول صبح شام کام کریا صرف روٹی ملیا تن تا کپڑا تے چھت سون واسطے بس بڑا خوش مالک نوکر تابعدار ہے مفت غلام مل گیا کچھ عرصے بعد کئی سال بعد کرنا تے ہوا پہنچی اس کسے خبر دیتی ہے جو مکے دے وچ اللہ دا ایک نبی ہے جڑا لوکاں نوں وعدہ لا شریک خدا دی طرف بلیندا پے اور باقی لوگ اپنے اپنے مزاج دے مطابق سنی سلیمان کن چا کے دہا ہود ہور سی بات کہڑے ہیں عبداللہ دا بیٹا ہے ابو طالب دا بھتیجے عبدالمطلب دا پوتے صادق ہے امین ہے بہت حسین ہے حلم دی طبیعت ہے امین بھی ہے کسی نال ظلم نہیں کرتا زیادتی نہیں کرتا انسانیت دی خدمت اللہ دی عبادت اے اس دا مذہب ہے سلیمان دے دل وچ محبت نبی دی آتش جس ویلے تیز ہوئی ہے نا یہودی نو آدھے منت کرے نا میں آزاد کر میں مکے بہنا ہے جڑا سوچے اس سلیمان بن گئے سوچو اس وقت آ گئے پاک پیغمبر بھی آ گئے ہوں میرا اتنے رہنا فضول یہودی نو آ کے اجازت دے اسا کہ نہیں ملتی ایڈا چنگا نوکر کون چھڑے دے بھی مفت چ سلیمان ایڈا معاہدے دا پکا ہی چاہے تو یہودی نو چھوڑ کے جا بھی سکتا ہے اپنے آپ نو آتا ہے تو جو یہودی نو دھوکہ دے کہ محمد دی غلامی اچ ویسے اگر محمد قبول نہ کیتا تے کی جواب دے سے معیار ہے جڑا سوچے وہ سلیمان بن لے اگا ٹور جلدی دے نال 10 سال گزر گئے یہودی چھٹی نہ دیتی خدمت کرے دا رہ گیا اچانک کسی آ کے دسیا جو او کالی کملی والا سونا پیغمبر اللہ دا پاک نبی عبداللہ دا لخت جگر یسرہ والے پاسے آندا پے استقبال کرن والے دے نال رات وچ کھلوتا ہے پیغمبر دی زیارت کیتی اسنار ٹر پہ ابو ایوب انصاری دے گھر پیغمبر قیام کیتا ہے سلیمان بازار ٹر گیا بازار چھان کے دو ڈبے کھجوراں دے لئے
سارے پاس مٹھائی چلتی اس زمانے کوئی نہ ہوتی گلاب جامن کلفا کوئی نہ ہوتا جی کھجور آئی آلہ قسم دیا دو ڈبے کھجور دے لے جڑا سوچے وہ سلیمان بنتا ہے کھجور دے دو ڈبے لے کے پیغمبر خدا دی خدمت چاہ کے پہلا ڈبا دے کے آتے حضور تناول فرماؤ صدقہ میں پیغمبر فرمایا ان صدقہ علینا الحرام اپنے آپ پہلی نشانی کا مل گئی ہے جڑا سوچے وہ سلیمان بنتا ہے سرکار فرمایا ونڈ چھوڑی اس دوجا ڈبا کٹ کے حضور یہ ہدیہ نہیں حضور تناول فرمایا دوجی نشانی بھی مل گئی پھر طواف شروع کیتا سولے اولے جو مجمع بھی ڈسٹرب نہ ہوئے حضور نو بھی تکلیف نہ ہوئے نبی او نبی نہیں ہوں گا جڑا لوگوں کے دلوں کے جاتی نہ پاوے سلیمان دے مزاج نو سمجھ کے مٹھی دی مسکراہٹ پیغمبر خدا دے چہرے تے آئیے انہیں چولا تلے کر کے سجے پاسوں آدم سلیمان مورے نبوت تلاش کرے لے تے اے ودی آئی آدھے تریجی نشانی جڑا سوچے او سلیمان بن دے اگر تم شاہ کٹی کرا سکا بھائی تم نہ سوچ تیرے چکل کوریا سیدھے سوچنا ہے اگر ٹوڑو تھوڑا جا اور دو ختم اور پوری بات گل ختم کریے پیغمبر خدا دی بارگاہ چاہے کری ہوتی کو گیا تھا ہوں تو آزادی دے چھوڑ جس دی غلامی واسطے کئی سو سال ٹوریا جناب سلمان دی عمر 250-300 سال تو بھی زیادہ تھے بلکہ جملہ آتا میرا نہیں میرا ایک دوست ہے اس کا جملہ نے دے دینا پورے عرب دے وچ واحد بندہ سلیمان ہے جس تحقیق کر کے اسلام قبول کیتا ہے باقی کوئی آدھے موجزے کا کوئی آدھے چاند اور ٹوٹے کا کوئی آدھے درخت بجا کوئی آدھے ہے نا اینا کنکریاں تو کلمہ پڑھا تو کوئی آدھے ہے گو کے سوسمار تو کلمہ پڑھا واحد سلیمان ہے جڑا تحقیق کی مسلمان ہے سوچے وہ سلیمان بنے یہودی نہ کہ جان چھوڑ سکے نہیں چھوٹتی تک دینا تیری آزادی کا ایک طریقہ کیڑا ہزار تعداد چنگی طرح میری یاد کوئی نہیں ہزار کھجور جی 200 2000 ہزار کھجورا کڈو جوان پھل دے والو پھل تیری آزادی کی قیمت بڑا چلاک آئی بار بڑا چلاک آئی اس کہتا 15 سال تک گنا ہی نہیں رہتا ایڈا لمبا پروسیس نمانا جا موقع تو یا پیغمبر دی خدمت چاہ یا رسول اللہ وہ تا 12 سال دا پروسیس دا سی دے کیا کیا سی اسا کہ کھجوراں گڈ او جوان ہون پھل دے من تے او ہے تیری قیمت نبی فرمائیں دے تو اس کو کھجوراں گڈڑ دی جا پوچھ میں تے علی ہونے آئے سلیمان اگا کا ٹر پیا دو برا مگر ٹر پے نبی فرمے دریا علی جی مولا اے 100 دانے کھجورا دے خرید فرماؤ علی مولا خرید کیتی دو برا کھجورا کھانے پے گٹھلیاں سنبھلے پے توجہ جملہ دین لگا اس تو زیادہ ٹھنڈک محسوس ہو سی سینے چ انہاں گٹھلیاں دے وچ لعاب نبوت اور لعاب امامت شامل ہویا مقام مخصوص سے پہنچے سلیمان پانی دے گھڑا بھارا سلیمان پانی لے یا علی
ایک گٹھلی ہتھے کٹ علی گڈی نبی اتو مٹی پائی چند فٹ تے ایتھے گڈی اتھے مٹی پائی اے جے گڈی دی پئی ہے جڑی پہلی گڈی آ نے او تھوڑی جی باہر نکلی یا علی تریجی گڈی نے اس تھوڑ جو اور کد کڈیا دوجی باہر نکلی گڈیندے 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 جلے آخری کھجور نبی زمین دے سینے دے حوالے کیتی پہلی تناور درخت پورا پھل چا کے کھڑی آئی نبی فرمیندر سلیمان وج اپنے یہودی نو سادا اس مواک اپنا باغ تو لے میرا سلیمان مہندے چا میرا سلیمان مہندے اج بھی وہ کھجورا موجود این مدینے وجو تے خرید کیتیاں کرو اج بھی وہ باغ سلیمان فارسی دے ناں تو اج باغ ہے ٹھیک ہے جناب انہاں خوبصورتی کے کھجورا دی انہاں دے وچ گٹک کوئی نہیں گٹھلی کوئی نہیں جی باغ موجود ہے کھجورا بھی ہے لیکن گٹھلی کوئی نہیں جڑا سوچے وہ سلیمان بنتا ہے جڑا نہ سوچے کیونکہ عقل نہیں تے موجہ ہی موجہ بننی ہے سوچن تے عقل مجبور کریں دی عقل ہوئے تو سوچ ہوں دی اکل نہ ہو گئے تھے موج ہوں دی سوچو آل محمد دا معیار اللہ اتنا بڑھائے پھر کربلا نو سوچو غور کرو ایڈیاں استعلا حسین ایڈیاں عظمت علی بھین یہ وسط ہویا حسین وسطی دنیا چھوڑ کے اجڑی ہوئی دنیا قبول کیوں کیتی ہے اس پانچ سالہ لیا ہی حسین دی بہن مخدومہ سیدہ زینب کتنا پانچ سال ہے انتظار چاہیے گھر بے کہ نانا آوے نانے تے نگاہ پیس تے ماں کی جھولی چھوڑ کے میری سین دوڑی سین زینب نو دوڑ کے آندہ دے کے نبی زمین تے بہ گئے بائیں کھولیاں نے جی میں بچہ دوڑ کے گل لگ دے نا انہیں نانے دے گل لگی اس ہے نبی اپنیاں بائیں زینب دے گل اس بائیں بہت ساڑی تیس ایک جملہ آگے زینے پہ صحیح بن جانا جیڑی گردن اچھ نبی بائیں پائے وہ گردن کوئی رسیاں پاون دے لائے کر دے آباد رہو مالے کوئی غم نہ دے لے وہ میں صدقے تھی ماں داڑی چنی اس نانے نی نانا میں خواب ڈٹے تعبیر پوچھ رہی ہوں نبی فرمیندے پوچھ میری بچی فرمیندے خواب ڈٹے اندھاری گھلدی پئی ہے ایڈی تیز اندھاری ہے میرے سر تو چادر لہ لہ رہی ہے پنج سال سے چادر لہ لہ رہی تھی نانا میں مضبوطی نال چادر پکڑی ہوئی ہے ہوا بہت تیز ہے بار بار میری چادر اڑ بیٹھی میں دوڑیاں ایک درخت دی پناہ لئی جنے اندے قریب پہنچیاں درخت ڈہ پے نانا میں دوجا درخت تے اندے کول گئیاں او بھی ڈہ پے نانا ہوا بہت تیز آئی میری چادر قابو وچ نہیں آندی پئی میں تریجے درخت کول گئی ہوں بھی ڈہ پئے چوتھا درخت بھی ڈہ پئے آخر پنجواں درخت نظر آئے میں دوڑی ہوں ہوا تیز آئی اس ہوا دی تیزی نال پنجواں درخت بھی ڈہ پئے نانا اس درخت دے ڈھان نال میری چادر بھی لہ گئی گل سمجھے پرانے عزاداروں اس واسطے یہ گل شروع کی تھی نانا درخت ڈھٹھے نال میری چادر بھی ٹھہ گئی سین گل کی تھی یہ نبی دی اکھا جو ہنجو جاری داڑی بس گئی دھیر انہیں
بوسا دے کے آدھے میری دھی وہ پہلا درخت ہی تیرا نام محمد تو میں بسم اللہ کر رہا وہ دوجا درخت تیری ماں زہرا تریجا درخت تیرا بابا علی چوتھا درخت حسن تے پنجواں درخت حسین اس نے تڑپ کیا دیے ہے نا نا ہکل اور کچھ نہیں ہے باقی جی میں درخت چار گٹھے نا پنجواں انہاں تو مختلف انداز وچ گٹھے چار درخت ایویں ہوا آئیے تنہے پہ پنجویں درخت دے پہلے پتے گٹھے پھر کڑیاں ٹوٹیاں اللہ اکبر اللہ اکبر کیا بات ہے کرو شل ہستے رہو اے مسائب پڑھو کتاباں مسائب کیوں نہیں پتا لگا قیامت خیزی ہے پتھر بیٹھے پھر ٹانیاں ٹوٹی ہیں نہ پھر وہ درخت رہ گئے اس کی تعبیر کی نبی فرمایا میری دی پتیاں تو مراد حسین دے صحابی ٹانیاں تو مراد کوئی 32 سال کا جوان کوئی 18 سال کا جوان کوئی 13 سال دا کوئی 6 مہینہ دا درخت تو مراد تیرا حسین جن حسین کس ویسی تیری چادر لہ ویسی اللہ اکبر اللہ اکبر کھڑے دروازے تے ہکل مار کے آتا میں ویندا پیا دین بچاؤ جے میرے نال وجنے تیار تھی وے سب تو پہلے سید سجاد لبیک یہ بھی تاریخ دسائی خوبصورت دکھا جملہ جلے بچڑے دی لبیک سنی اس نہاں نہ لائیس منہ چومیا اس او میرا امام بچڑا کیا دکھ برداشت کر لے سی آدھے بابا میں کرے سا سید آدھے میں ویندا پیا جہاد تے سجاد آدھے بابا میں بھی نال سید آدھا جہاد ہی دو قسم دا ایک ہی چھوٹا جہاد ایک ہی بڑا جہاد بابا وزاد کر سید آدھا چھوٹے جہاد دے وچ وطن چھوڑنا پوسی کربلا رکنا پوسی ترینیاں دی دس پترہ پیرامنی علاشہ چاونیاں پوسی مہمان مروے سے کلہ رہ کے تیرا ضربان آل حر من ناصرین یا سرنا دی صدا دے گی خون دا نظران نمنا اے چھوٹا جہاد تے بابا وڈا جہاد سیدہ دے پھتیاں دیا چادرہ اکھاں دے سامنے لڑی ویسے اللہ اکبر اللہ اکبر ہتھا نار انہاں دے ہتھا زنجیر تے کڑیاں پا وامنیاں پوسن سفرہ دے نار ٹرنا پوسی شرابی دے مجمع دے وچ پھوپیاں دے قطب سننا اے وڈا جہاد انہیں پیو دے قدمہ دے ہاتھ لا کیا دے بابا چھوٹا جہاد توں لے لے جو توں ضعیف ہیں وڈا جہاد میں دے چا جو میں جوانا او اللہ گواہ ہے کوئی ایڈا وڈا جہاد آ 22 سال دا جوانا جلے ڈٹھا سنا پھوپی دی چادر لاہ دی پئی ہے رنگ سفید ہو گئے کمر جھک گئی 90 سال دا ضعیف نظر دا اللہ اکبر سلام چٹوالا لے ہو بندے سلام عزت رو سلام مالک چولی چاک دعا کرتا شالا غم حسین نصیب ہو میں جو دعائیں لئی بیٹھے ہو کریم قبول کرنے او جوانوں سارے تیار ہوئے مستور آئیں بہڑے جمع ہوئیں اتائیے دولا کی بنا نجفی علماء لکھنے حسین دی کوئی دختر مدینے نہیں رکی لیکن لکھنوی علماء لکھنے علامہ علی نقی نقن جیسے بزرگان جو نانی ام سلمہ اما ام البنین نو ٹکائی میں دہا خدمت واسطے دین چھوڑے پھر مدینے دی عورتاں جنیاں دین پچھن واسطے زہرا دی دھی کو آنیاں ہیں حسین دین بیان کرن واسطے اپنی ماں دی شکل آلی دھی ٹکائیے آل محمد دے افراد بچپن اچ بھی علم رکھ دین عالم ہون دین بس اتھائی ہے جملہ ذہن اچ رکھی پتا کہ وہ اعتراض ہو گئے میں دو حوالے دے چھوڑے اگلا لفظ سن میں لکھنوی علماء دے مطابق جملہ آکھن لگا
سید نگاہ کیتی ہر مستور آئی کھڑیے نہیں آئی تو علی اصغر دی ماں آپ ٹرے جلے اپنے گھر پہنچے نا عجیب منظر بیٹھا سا بی بی صغرا دے ہتھ تے علی اصغر اے بی بی نواب ہاتھ ودائی کھڑی اے بی بی صغرا دی بی اماں تو لگی مانج سفر اوکھے میرا ویرا چھوٹا ہے میں گھر بہ کے پلے سا جوان کرے سا اس نو کھڑے دی راسا اما تو سفر تے وانج میرا چھوٹا ویرا سفر دیا مشکلہ برداشت نہیں کر سکتا دل سید قریب آیا درواب تو وانج دروازے تے میری بہنا انتظار پیاں کرے نیے سید جھکدا جھکدا علی اصغر دے رخسار تے بھروسا لکھتے ہیں کان وچ کوئی گل کیتی ہے اصغر بہن دے ہاتھ چھوڑے بابے دے ہتھاں تے آئے سید پتر روحان نالا کے دید سر تے ہاتھ رکھ کے جڑے ٹر لگے نا بی بی صغرا دی بابا توڑے میرے اصغر نو لئی وا جی گل دا جواب تا دے سید نے کیڑا او بابا کیڑی گل کیتی ہے میرے اصغر دے کان نے تو دے چہرے تے موت دی سردی آ گئی ہے حسین علی میں تہی او خدا کے اصغر تو بہن کول ٹکدا پے میری غربت دی گواہی کون دے سی اور میں دا تیر کون چلے سی مرحبا مرحبا اجر کو مل اللہ امین ابن مسلمہ دے انجل علی دی انوات دی گھر باہر آئے انتظار نہیں کرایا انتظار نہیں کرایا آگے گیڑی عزت علی بی بی آئی چاہی چاکر زمین دے خط کرے دیا دیا جیلے اگاں حسین آئی جیلی کن پیچھے را دیا ایک پاسے اکبر آئی بے پاسے سجا آدھے میں نچے ہر مر اپنی محرم بستور روٹ پہ چڑھائے کسے نو فرار چڑھائے کسے نو بابے کسے نو پتر جلے کلی بچ گئی ہے علی دی دی پہلے پہلے عباس آئے زید دراز کر کے آدھے علی دی دی نوکر حاضر بی بی آدھی عباس پہلے آسر زبطن چھڑے دی بھئیا منت کرے نیا آج تم نہ چرا ابا سوچتے اکبر آئے اما پتر حاضر بی بی آدھی اکبر تو نہ چڑا وط حسین آدھے پھرا چڑا بھی بی بی آدھی حسین تو زمانے دا امام ہی کو گل کرے نیا آج اٹھ پہ او چڑا میں جڑا توڑ دا سکتی ہوئے سیدہ کر بار کیا دے سجا جو بھجا پھوپی نو اٹھ دے چڑا ایسا کر بھلا کو سمن رہے تے شام ون رہے تکے بیٹھے ہو دعا دے ون گا آخری جو دا سوڑ دعا دے نا حمیدہ نے دلے مامل تے چڑ بیٹھی ہے رارا دیا دیا علی دی وڈی دی دے ویڑ گلالوے اچھا جرنی ہے حسین گھوڑا دوڑا کے بھیڑ دے محمد دے قریب آئے سیدہ دے اما دی جائی رو دی کیوں ہے بی بی آدھی غربت رو رہ دی ہے لب سمجھے دے لگا میں درد دے کر لچتا کی چھائی میں مجلس مقام نہیں ہے سیدہ دے اما دی جائی تیرے رومر دا سبا دے ایک تنہی جو بات کبر پہ چھٹ دی ہے بی بی آدھی حسین نانے دی کبر کا درد ہے ماں دی تربت کا درد ہے لیکن میں نے رومن کا سبب ہو رہے سیدہ نے ابا دی دائی رو دی کیوں ہے بی بی آدھی میرا ہر آشمی نوا گھوڑے تے سوار ہوئے میں نے نارمل دے قریب آوے دل آشمی جوان آدھے رہے بی بی ہک ہک دی زیارت کیتی ہے چلے سارے گزر گئے اچھا ویر کر کے آدھی حسین اکبر جی بابا مند چاچے نو سدا اکبر حویلی جائے چاچا نظر نہیں آیا اکبر نانے دی کبر تھی آئے اندروں دربانا بند آئی آدھی روندہ پیا اکبر دی جرات نہیں پئی جو دروازہ کھولے
امر بنین ہاتھ پکڑی بیٹھی آدھی راضی میرے قسم دے راضی میرے محمد دی گواہی بنا دے Hallelujah.